pour éviter de vous faire tuer. Donc vous voyez qu'ici j'ai une Diamond Sword avec Sharpness 5 et une potion de force 2. Donc je vais boire la potion de force et cette épée qui est l'une des épées les plus puissantes qu'on peut avoir va m'aider à tuer ce zombie pigman. Donc ce que je vais faire c'est que je vais sauter pour faire un coup critique et ce qui va se passer c'est qu'avec la potion de force, avec le Sharpness 5 et avec le coup critique, ce qui va se passer c'est que le pigman va mourir instantanément. Et lorsque le pigman meurt instantanément, ses amis ne sont pas attirés. Vous voyez que celui-là n'est absolument pas méchant envers moi et ça me permet de marcher tranquillement. Ce que vous voyez ici est le nouveau bloc de dirt de la 1.7. Il peut être très utile si jamais vous devez transformer du gravier en dirt. En effet, il se craft à l'aide de 2 blocs de gravier ainsi que 2 blocs de dirt et vous obtenez 4 de ces nouveaux blocs de dirt. Ce que vous allez ensuite faire, c'est pêcher ce nouveau bloc de dirt, le casser et vous allez obtenir un bloc de dirt tout simple. Ce qui veut dire que pour 2 stacks de gravier et 2 stacks de dirt, vous obtenez 4 stacks de dirt. En créatif, vous pouvez faire CTRL plus clic de la molette pour récupérer un objet et ses métadatas. Pour démontrer mes propos, voici un coffre rempli de 1 stack et 42 stones. Ce que je vais faire, c'est CTRL plus clic de la molette et lorsque je vais passer ma souris sur le coffre, je vais avoir un petit message qui me dit plus NBT. Ça veut dire que j'ai des données en plus du coffre. Et lorsque je repose le coffre, eh bien, j'ai ma stone qui reste dedans. Ça fonctionne. Et également pour les command blocks. On connaît tous la difficulté à remonter lorsqu'on est tout au fond de l'eau, à remonter sans mourir. La technique que je vais vous donner va vous permettre justement de ne pas mourir lorsque vous êtes dans la situation. Vous posez un bateau, vous rentrez dans le bateau, et le bateau va monter beaucoup plus vite qu'un joueur, et ça vous évitera de mourir sous l'eau. Utilisez de la glace plutôt que des seaux. Ça peut paraître inutile au départ, mais regardez, ici j'ai un coffre rempli de seaux d'eau, et ce que je vais faire tout simplement, c'est que je vais utiliser de la glace à la place de ces seaux. Et ce que j'ai simplement dans un stack de glace, j'ai plus que tous ces seaux réunis. Après bien sûr avec un seau on peut faire des sources d'eau infinies, mais c'est exactement la même chose qu'avec la glace. Et honnêtement quand on a beaucoup d'eau à placer, la glace est beaucoup plus pratique. Regardez, je pose la glace sur le sol, et lorsqu'il y a un bloc en dessous de la glace, faites bien attention à ce qu'il y ait le bloc sous la glace, sinon ça ne fonctionnera pas. Lorsque je casse la glace, de l'eau coule. Celui-là est l'un de mes favoris. Lorsque vous êtes brûlé, même dans le nether, ce que vous pouvez faire, c'est à l'aide d'un chaudron et d'un seau d'eau, vous posez le chaudron, vous mettez de l'eau dans le seau d'eau, et vous rentrez dans le chaudron, et voyez, le feu s'arrête. Même dans le nether, c'est vraiment très pratique, et vous devriez vraiment penser à avoir ça lorsque vous partez en voyage dans le nether. L'astuce que je vais vous donner ici est très pratique. Si pour X ou Y raison, vous devez passer votre jeu en créative, et que vous n'avez pas les droits, ce que vous pouvez faire, c'est faire échappe, open to LAN, bien veiller à cocher cette case allow cheats, même si ce n'est pas une case. Vous allez ensuite taper la commande que vous voulez, ça peut être un GIF, ça peut être un game mode, etc. etc. Game mode 1, et vous voyez qu'ici je suis en game mode alors qu'avant je n'avais pas les droits. On est bientôt en 2015 et voici une astuce à laquelle... Donc tout le monde sait que c'est assez simple d'envoyer des feux d'artifice en hauteur, vous avez juste simplement à faire clic droit sur le sol et votre feu d'artifice va être lancé. Vous pouvez également utiliser des dispensers et appuyer simplement sur le bouton, le feu d'artifice sera lancé en hauteur. Mais est-ce que vous saviez qu'on pouvait lancer des feux d'artifice à l'horizontale? Donc voici un petit dispositif que j'ai mis en place pour vous montrer. Donc vous avez tout simplement à faire un tube, vous mettez de l'eau dans ce tube qui coule à partir du début du dispenser jusqu'à la fin du tube et vous appuyez simplement, vous envoyez du courant de redstone dans le dispenser, vous voyez que le feu d'artifice part et explose directement à l'horizontale et non pas à la verticale. C'est vraiment très sympa et je vous recommande vraiment de l'utiliser lorsque vous faites des feux d'artifice, ça amusera vos amis. Si vous avez une courte distance à faire sur l'eau et que vous n'avez pas envie d'utiliser un bateau, voici les lilypads. Ils vont vous permettre de facilement courir sur l'eau. Faites attention quand même de lilipad si vous voulez que ça marche correctement. Ce que vous allez faire, c'est regarder vraiment pile en dessous de vous et vous allez commencer à courir et sauter en laissant le clic droit appuyé. Voilà ce qui va se passer. Et voilà, vous courez sur l'eau. Et voilà, malheureusement c'est déjà la fin de cette vidéo, j'espère quand même qu'elle vous aura plu. Et voilà. زر بيتر وريدستون عادي وكمان بوتن. طبعا افضل يكون هذا الزر
زر خشبي. فاول شيء دحين بنسويه نكسر 2 في 3، فواحد 2 وكذا يعني بالعرض 3 مرات، فهذه مرة أولى 2 3 بهذا الشكل. فدحين نحفر هذا المكان وننزل كمان بلوكة واحدة على تحت بس. يا سلام، بس نرجع هذيك اللي هناك. حلو. فدحين بنستخدم هذا النوت بلوك ونحطه في الزوايا كلها، هنا وهنا وهنا وهنا. اتأكدوا طبعا البلوك اللي تكون تحت هذا النوت بلوك ما يكون بلوك غريبة، لكن تكون زي هذا البلوك اللي هو الديرت ولا جراس بلوك بهذا الشكل. فيب. دحين نستخدم هذا الريدستون ريبيتر، فنجي على اليسار من هنا ونحطه كذا مرة واحدة ونرجعه لين النهاية. فايش بنسوي دحين؟ شايفين هذيك النوت بلوكس اللي بعيدة مننا؟ فبنسوي كليك يمين مرة واحدة عليها، هذه وهذه، فكليك يمين مرة واحدة، كليك يمين مرة واحدة. وطبعا اتأكد يكون طلع هذا زي كذا شكل موسيقى طلع من فوقه. فدحين ايش بتسوي؟ بتسوي هنا كليك يمين 17 مرة على هذا النوت بلوك، وبعدين اللي هنا 13 مرة. فدحين بوريكم كيف. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17. فدحين بنسوي نفس الشيء لكن 13 مرة من هنا. فواحد 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. كذا يكون خلصنا، وكذا يكون احنا جاهزين ان نطلع هذا الصوت. فدحين شباب ما نحتاج نلمس هذا النوت بلوكس، بس باقي دحين نوصل الريدستون الى جرس الباب. فايش بنسوي دحين؟ نجيب بلوكات عادية اللي هي بلوكات البيت حقنا. فمثلا نبي نسوي بيت خشبي، فنحط كذا ارضية خشبية. فنجيب مثلا باب كمان خشبي بهذا الشكل، ودحين كمان نقدر نحط مثلا حوالين هذا الباب نحط مثلا زينة. فتأكدوا بس يا شباب لا تحطوا بلوكات فوق النوت بلوكس، يكون لازم في فراغ اقل شيء فوق هذا النوت بلوكس كلها عشان نقدر نشتغل. فدحين نغطيها كذا بهذا الشكل. طبعا هذه الطريقة نقدر نغطي وكمان مرة واحدة يعني يكون في تزيين للبيت. فدحين فين بنحط هذا الزر؟ بنحطه على الجهة اليسار اللي هنا. فطبعا دحين لو ضغطت هذا الزر مو فعال ولا شغال، ما يطلع صوت لانه مو موصل الى الان بالريدستون اللي تحت. فدحين بنوصله. فدحين يسار هذا الزر بنكسر نفس الشيء اللي هو 2 في 3، هنا بلوكتين وهنا من 3 1 2 3. فنسوي بهذا كذا شكل بالعرض، وبعدين ننزل بلوكة واحدة تحت بهذا الشكل. فدحين نقدر نجيب اي بلوكات نبغاها، خشب او ديرت او اي شيء. فنحط هنا بلوكة وبعدين هنا بلوكة وبعدين هنا تحت بلوكتين. فكذا يكون نوصل الريدستون من هنا لهنا، ينزل لتحت الى ما يرسل ارسال الى هذا النوت بلوكس. لانه لو ما في ريدستون مستحيل تتفاعل هذه اللي هو الجرس. فدحين نستخدم هذا الريدستون نحط واحدة هنا والثاني هنا، ودحين ينزل هذا الريدستون ريبيتر نحطه كذا، وبعدين الباقي كله بيكون ريدستون الين ما يوصل عند هذاك النوت بلوك فقط. طبعا هنا ما نوصل له شيء. فدحين الشباب نقدر نتاكد ونجرب هذا الجرس الباب، فاذا ضبط معناته يكون شيء خرافي. طبعا المفروض بعد ما سوينا هذا كله يشتغل دحين. فدحين نجرب. الله يا سلام. فنجرب مره ثانيه كذا وبعدين ندخل البيت. فزي ما قلت لكم في بداية هذه الحلقة انه هذا الشيء مرة مفيد او شيء ممتع كمان لما تكون تلعب مع اصحابك في الملتي بلاير. وكمان نص بلوكة، ودحين نجيب باكيت موية وكذا يكون جاهزين. طيب دحين اول شيء بنسويه نبدأ نحفر. فكيف طريقة الحفر يا فيصل؟ اول شيء نحفر 7 بلوكات على اليمين، 1 2 3 بلوكات على اليمين، 1 2 3 4 5 6 7. بعد ما حفرنا هذه ال7 بلوكات نحفر هنا بلوكة ونكمل هنا 7 ثانية. 1 2 3 4 5 6 7. نفس الشيء هنا بلوكة ونحفر 7 بلوكات بهذا الشكل، بلوكة ونحفر 7 بلوكات الى ما نوصل هنا وبلوكة هنا. كذا يكون سوينا كأنه دائرة صغيرة. فدحين شايفين الحواف هذه بلوكة وهذه بلوكة، نحفرها في كل الاماكن في كل الزوايا كذا عشان يكون الشكل دائري زيادة. عرفتوا كيف؟ زي ما انتم شايفين كذا الشكل افضل بكثير. دحين نعبي هذه البلوكات كلها بالكوارتز. طبعا يا شباب مو لازم كوارتز، تقدر تحطوا اي تصميم تبغوه سواء كان ساندستون او مثلا يعني رمل او مثلا بلوكات كابستون، اي شيء حسب تصميمكم. لكن هذا الفيديو بيكون التصميم على طريقة كوارتز. فدحين كل البلوكات هذه البيضة نضيف فوقها نص بلوكة كوارتز بهذا الشكل الى ما نكمل الدائرة كلها. طبعا الدحين ماشيين مرة ممتازة بطريقة سهلة. فحنبدأ دحين الشغل بعد ما نخلص هذه الخطوة على طول. فخلينا دحين نقفل هذا الجانب. يا سلام قربنا وكذا خلصنا. طيب دحين نجي عند اي جانب، مثلا هذا الجانب اوكي. نجي في البلوك الوسط اللي هي هذه، نجي قدامه بلوكتين 1 2. في البلوكة الثالثة نحفر هنا بلوكة ويسارها بلوكة ويمينها بلوكة. نفس الشيء في كل الجوانب من هنا كمان نجي بلوك الوسط قدام مرتين وهنا 3 بلوكات. نفس الشيء هنا نسوي سكيب للبلوكتين هذه وهذه، وبلوك الثالثة نحفر هذه 3 بلوكات. ونفس الشيء من هنا نقدر نسوي كذا على السريع. فدحين نحفر هذه البلوكات كلها في الوسط
المربعة هذه كلها، ونعبيها هذه كلها بالبلوكة حقتكم البيضة، مثل كوارتز او كابستون او اي شيء تون. فمعناتها كل البلوكات هذه بتكون كابستون، هذا بيكون كابستون زي ما شايفين منه بعدين، عشان كذا لازم نشيلها دحين. فلازم يكون عندكم دحين مربع صغير بأبيض في الوسط بهذا الشكل. دحين اوريكم، يا سلام، زي ما شايفين لازم يكون عندكم دحين هذا الشكل عشان نكمل الشرح. فدحين بنستخدم الدرج ونحطها في الجوانب كلها حق هذا المربع الصغير او الدائرة الصغيرة بهذا الشكل. يا سلام، حلو. طيب دحين نجي في البلوك الوسط اللي هنا، نرفع 7 بلوكات. خلينا نعد دحين: 1 2 3 4 5 6 7. يا سلام، والله ما نعرف سويتها مرة بسرعة 7 بلوكات. طيب المهم دحين نعد من 3 بلوكات من فوق: 1 2 3. في البلوك الرابعة نحط درج مقلوب على تحت، اللي هي هذه البلوك الرابعة، نحط درج مقلوب موجه على تحت بهذا الشكل في كل الجوانب. طيب فدحين نستخدم النص بلوكة ونحطها في الجانب اللي فوق، يعني مو تحت هنا لكن فوق في كل الجوانب بهذا الشكل. يا سلام، بيكون عندنا هذه الطبقة من فوق. طيب بعد ما يكون عندنا هذا الشكل، والله مرة رهيب زي ما انتم شايفين، بعد ما يكون عندنا هذا الشكل نحط بلوكة في الزوايا حق هذا المربع اللي فوق اللي سويناه. ودحين نحط درج عادي، يعني مو مقلوب كذا لكن درج عادي في الجوانب هذه كلها حق البلوكات الأربعة اللي حطيناها فوق. يا سلام، حلو. طيب يا شباب دحين لازم نشيل هذه البلوكات الأربعة. طبعا دحين تسألون ليه حطيناها؟ طيب طبعا نحطها عشان نقدر نحط الدرج، فلازم يكون عندنا هذا المكان فاضي. فطبعا هذا المكان بيكون كله أفضل بكثير لما نحط الباكت المويه، لكن ما نحطه دحين أول ما نخلص من البناء والحفر وكل شيء. طيب دحين نكمل على الأرضية اللي هنا، لأنه الصراحة مو عجبتني ولا عجبتكم، فيب دحين نعدل عليها. فدحين ايش نقدر نسوي؟ نستخدم كلاي، بلوكة كلاي او بلوكة بولشت انديسايت مثلا، او اذا ما عندكم موارد او طفرتوا مرة في ماينكرافت تقدر تستخدم كوبلستون. طبعا دحين تسألوني ايش الفائدة من هذه البلوكات؟ عشان نبدل الارضية كلها حقت الديرت الى هذه البلوكات، لانه لازم تكون البلوكة غامقة شوية. لو كانت برضو زي بلوكات الكوارتز ما حتنفع، يعني ما حيضبط التصميم. لكن اذا كان مثل هذه البلوكات يعني رمادي كذا شوية، عرفتوا كيف؟ الكوبلستون ينفع لكن مو مرة، لكن بولشت انديسايت اتوقع افضل واحد، فدحين بنحطه. لكن تقدر تحطوا هذه بلوكات واحد منهم، حتى ستون والله، يعني اذا عندكم ستون ما في مشكلة. فيب، لكن دحين انا بحط هذا البولشت انديسايت، وقت ما تبي تغيروه تقدر تغيروه على طول. فدحين نحفر هذا الديرت كله ونحطه هذه البلوكة. والله يا شباب التصميم هذا مرة سهل ومرة بسيط، وكمان مويه شوية كثير. فاذا كنت في السرفايفل وتبغوا تجيبوا مويه مره كثير، تقدر تحطوا جنب النافوره هذه بلوكتين، في بلوكتين حفر صغيره مربعه تحطوا فيها مويه هنا وهنا، ودحين يكون عندكم مويه لا نهائيه. هذا اذا كنتوا في السرفايفل، لكن اذا كنتوا كرياتيف تقدر تجيبوا مويه لا نهائيه. ايش بنسوي دحين؟ نستخدم هذه المويه طبعا ونحطها في كل البلوكات اللي في الارضيه. اول شيء طبعا في خطوات كثيره عشان هذه المويه تضبط، فيب نحطها دحين في كل البلوكات الى ما تصير مويه ابدا مو متحركه تحت في الارض. طبعا لو تطلع متحركه ما يطلع شكلها حلو، فانتبهوا لا تحطوها على البلوكات الثانيه. حلو كذا يكون عبين الارضيه تماما. نجي دحين عند هذه البلوكات اللي هنا، شايفين هذه البلوكات اللي حوالين هذا المكان؟ مو هذه بلوكه، يعني مو بلوكه البعيده لكن القريبه من هذا العمود، فكلها برضو نحط فيها مويه بهذا الشكل. يا سلام. طيب دحين نجي على الطبقه اللي بعدها، نحط نفس الشيء، هنا مويه هنا مويه هنا مويه في كل الاماكن. باقي حبه مويه نحطها فوق، طبعا لازم هنا نحط مويه. يا سلام. اخر مويه بنحطها اللي هي من هنا فوق، هذا بتخلي المنظر احلى بكثير. الله، والله يا شباب النافوره مره رهيبه.